السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ میں رضو ملک، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ملک رضوان۔ اوئے، کیا کریندا ہوندے چینل کوں؟ Subscribe. Like. Like. Share. You are نا، شیئر۔ شیئر۔ دوستو، اڄ تہاکوں ہک نویں چیز ݙکھینے ہیں۔ ساݙے اتھاں، توں کیا ݙیہدی کھڑی؟ کتی وی آئی پئی ہے، کتی دے گلورے تہاکوں ݙکھینے ہیں چا کے، مزے والے ہن۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں مارو سبسکرائب۔ جنہاں دوستاں اڄ تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ ول اڄ دی مزیدار ویڈیو تہاݙے نال شیئر کرینے ہیں۔ کیویں آصفی؟ جا، جا۔ اے چیک کرو، کتنے گلورے ݙتے سی آصفی؟ پنج۔ کیا ہن؟ کتنے کتے ہن؟ کتنے کتے ہن؟ ݙو کتے، ترے کتیاں۔ واہ، ماشاءاللہ، ترے کتے ہن؟ جا۔ ݙو کتے ہن؟ جا۔ حالی اکھیں کائنی نکلیاں؟ اکھیں۔ کٹیندی تے نہیں؟ کٹیندی تے نہیں؟ کٹیندی ہے۔ ول زوم کر کے ݙکھاؤں ویوراں کوں۔ چیک کرو۔ ہݨ نماز تے ڄلدے وے تساں؟ اوئے پٹیندی ہے اوئے۔ دعا پچھاں آٹا پٹ گھنسی۔ فائنلی ویور، میں تاں ہݨ ویندا پیاں، اتھاں کھڑا نہیں۔ رلدی پھردی کتی ہے۔ ہائے؟ رلدی پھردی کتی ہے۔ اچھا، کتھوں آئی ہے؟ چور کنے گھن آئے، تے چھوڑ ݙتی نے، انہاں نے کتا فوت مر ڳئے۔ اچھا۔ کتی تے وتی، آصف لپڑ ڳئی تھی۔ آصفی، گلورے کیں کوں ݙیوݨے نی؟ کہیں کوں نہ۔ ݙس تو صحیح۔ چوراں کوں، ٻیا کیا کوں؟ کیڑھیاں کوں؟ ڈون کوں، منہ یکے۔ اچھا۔ ڈون ہے۔ اچھا۔ مانو ہے، حسانی ہے، بوبی ہے۔ اچھا۔ ہک آپ رکھ۔ یکے ہک ہک آپ رکھدے پن۔ ہاں۔ آصفی، تیکوں مڑی اچ کتی بچسی یا؟ یا۔ کوئی گلورا رکھسے؟ اے گلورا رکھسی۔ ابو کٹیندے؟ ابو رکھسے۔ ہاں۔ اے ودی راضی بس۔ عائشہ، تساں گھندے پئے وے؟ پچھاڑ۔ مریم پچھاڑ ونڄو، پٹ گھنسی۔ دوستو، ہݨ ڄلدے ہیں مسجد دی جانب۔ ظہر دی نماز the time تھی ڳیا، ٹائم تھیا ودے تقریباً 2 دا، 2 دے قریب تھیا ودے۔ ہݨ میں ڄلدا نماز پڑھدا، اڳوں دی روٹین تہاݙے نال شیئر کرینا۔ فائنلی دوستو، ساݙے چک دے وچ ہک آئی ہے کتی، ایویں رول آئی پئی، کوئی نسل والی کائے نہیں۔ گلورے ایندے ݙیکھسوں تھوڑے وݙے تھی آون، حالی تاں رات وی آئی ہے، گلورے نکے نکے ہن، اکھیں کائے نہیں کڈھیاں۔ بعد وچ ݙیکھسوں، اگر کوئی گلورے رکھݨ دے ہوئے تاں آپ رکھیسوں، کوئی نسلی ہوئے تاں۔ حالی تاں کوئی انہاں دی نسل دی سمجھ نہیں آندی۔ کتی رول آئی ہے، ایویں ٹردی پھردی آئی ہے تے اتھاں آ کے رہائش کر گھدی سی۔ اساں روٹی شوٹی سٹیندے ہاسے، ول اتھائیں رہ ڳئی ہے۔ تاں اڄ دی ویڈیو دے وچ میں ہک ٻئی چیز وی تہاکوں ݙسݨ والا، جیڑھے دوست میرے چینل دے اتے نویں آندے پئن، او تاں مارو جلدی جلدی سبسکرائب، ویڈیو کوں لائک کیتا کرو یار۔ تہاݙے لائک تھوڑے ہوندن تے مطلب کہ ویو زیادہ ہوندن، لائک نہیں کریندے، چھوہر ویو کر کے بھڄ ویندن۔ ویڈیو ولاگ جیڑھا ہوندے، اوکوں لائک he کر چھوڑیا کرو، کمنٹ ہی کر چھوڑیا کرو۔ ہݨ ڄلدے ہیں مسجد دی جانب۔ اے کوئی چک دا سین ہے، مکان وغیرہ بݨدے پئے نے ایݙوں پچھلی سائیڈ توں۔ تے ڄلدے ہیں مسجد دی جانب، اتھاں نماز ادا کرینے ہیں، نماز ادا کر کے ول جیویں ڈیلی دی روٹین ہے تہاݙے نال شیئر کرینے ہیں۔ ویڈیو دے نال جڑے رہوݨ، تھوڑا وی سکپ نہیں کرݨا۔ جیڑھے دوست چینل دے نویں آندے پئن، چینل کوں مار گھنو سبسکرائب۔ اڄ دی جیڑھی لیٹسٹ ڳالھ اے ہے، او میں تہاکوں کرݨ والا ہاں کہ میں بݨاوݨی ہے Q&A video. ایں چینل دے اتے میری فرسٹ Q&A video ہوسی، اڳے سیکنڈ چینل تے ہئی، جیڑھا پہلے چینل ہئی۔ تاں ایں چینل تے ماشاءاللہ فرسٹ Q&A video ہوسی۔ اور او امید کرینا تہاکوں پسند آسی۔ تساں اپݨے جیڑھے سوال ہن میرے کول پچھݨے ہن، تہاݙا کوئی سوال ہووے تاں او میرے کول تلے کمنٹ کر کے پچھسو، میں انشاءاللہ اوندا جواب Q&A video دے وچ ݙیساں۔ سوال لازمی کرݨے ہن، VIP سوال کرݨے ہن۔ تاں امید کرینا تہاکوں ویڈیو مزے دی لڳدی پئی ہوسی۔ اے بیک گراؤنڈ ہے، اتھوں مٹی چودی رہ ڳئی تلے جھکی جگہ تے۔ ہݨ میں چڑھدا پیاں ٹٻے دے اُتے۔ ہݨ اڳوں the routine تہاݙے نال شیئر کرینا۔ مسجد دی جانب رواں دواں، تساں وی نماز پڑھی کرو یار۔ نماز مومن کی معراج ہے۔ میرے نبی پاک نے کتنیاں ڳالھیں فرمائے نماز دے بارے، پنج۔ نماز آنکھوں کی ٹھنڈک ہے۔ میں مسجد پہنچ آیا فائنلی۔ ہݨ اتھاں ادا کرینا نماز، تے ول تہاݙے نال ویڈیو شیئر کریساں۔ نماز پڑھݨ توں بعد مسجد وڑݨ دی دعا۔ اللہم افتح لی ابواب رحمتک۔ واہ کائنی آندی، سوری۔ فائنلی اے پئی ہے تھئی ٹوپی، کوں چا کے پینے ہیں، مسجد دا دروازہ کھلینے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارا اندھیرا ہی اندھیرا ہے۔ پکھا چلینے ہیں، بلب ٻلینے ہیں۔ اے کجھ ساݙے چک دی مسجد دا سین ہے۔ جنہاں دوستاں حال تک نماز ادا نہیں کیتی، جلدی جلدی کر کے نماز ادا، ول ملدے ہیں انشاءاللہ نیکسٹ پارٹ دے وچ۔ فائنلی ویور، نماز کیتی سے پڑھ، ہݨ ٻاہروں نکل آئے ہیں مسجد دے۔ او سامݨے الفلاح گراؤنڈ ہے، دکان کھڑی ہے تائی۔ ہݨ ڄلدے ہیں گھر دی جانب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے چوہدری صاحب؟ ٹھیک۔ انہیں کی چھپایا ادھر؟ پتہ نہیں۔ اوئے، کیمرے کول کیوں لکدا ویں؟ تیکوں یوٹیوب دے تے سٹیندا پیاں، وائرل کریندا پیاں۔ ایݙے کیا لکایا، میکوں ݙکھا۔ ہیں؟ داݨے ہن؟ داݨے ہن؟ تے کیوں لکا کے رکھے نے؟ لکا کے کیوں رکھے نے؟ ہیں؟ کیوں؟ کیندے چا آئے وے؟ اقبال ہن دے؟ تے کیندے چا آئے وے؟ گھدے نا اپݨے؟ کہیں دی ٻار کوں دا لا آئے وے۔ ہاں۔ مذاق نہ کر، سدھی سدھی ݙس۔ اللہ دی قسم نہ دیکھنا بس۔ اے ویڈیو شہبازی ݙیکھݨی ہے، میں اوکوں آکھساں، میں تاں داݨے چوری چیندن۔ داݨے کتھاں رکھاں؟ چوکھن میکوں ݙکھا ہو رہیا۔ ویور، اے آندے پئے ہن سامݨے، میں انہاں کوں ݙیکھ گھدے، داݨے چائی آندے ہن، تے ہک ٻیلی ڳئے، داݨے جلدی جلدی لکا، ݙیہدے ہیں داݨے کتھاں رکھے سراں دے وچ۔ چوہدری کتھے رکھے نے؟ اے چیک کرو، فائنلی ویور، انہاں دے کم چیک کرو۔ اے سامݨے داݨے پئن تے۔ کیندی ٻار توں چا آئے، سدھی سدھی ݙسو۔ تہاݙی تھریشر کݙݨ لڳی، تہاݙی کݨک آئی؟ تے ول ایکوں لکائے کیوں ہیوے؟ لکائے کیوں ہیوے؟ لکا نو مردے۔ او آہدے عمر ہے کہ لکا۔ اللہ یہ کوئی آ۔ اور آویں؟ تک میں لکا، بھائی تم کہیں۔ تے تائیں لکائے کیوں ہن بھائی؟ چئی کیوں نہ ڳیا تے سامݨے؟ شاید نماز پڑھدا پئے، ریٹ گھٹ لیسن۔ ہاں۔ اے ٻالاں دے کم ہن ویور، چیک کرو انہاں کوں۔ اساں چھوٹے لا ایویں کریندے ہاسے، جتھاں ڈھیری نکلے اتھوں ونڄ کے داݨے لکا گھندے ہاسے۔ فائنلی ویور، ہݨ میں گھر پہنچݨ والا، پیاس وی لڳی ودی ہے تے ڄل کے پاݨی شاݨی پینے ہیں۔ ٹائم تھیندا پئے پورے 3 دا، سیکنڈ ٹائم ٻنے وی کڈھݨے ہن۔ تلی راہی ہاسے، کوئی تلی دے ٻنے وغیرہ ہن، او کڈھیسوں۔ تساں کیو این اے ویڈیو واسطے سوال لازمی پچھݨے ہن۔ اگر تساں سوال نہ پچھے تاں یقیناً میں ناراض تھی ویساں۔ ناراض تھی کے کر وی کیا سڳداں۔ اے ساݙے چک دا ٹرانسفارمر ہی وے، 25 کلو میگا what بجلی جیڑھا ٹرانسفر کریندے اتھوں اڳاں۔ اے کجھ ایندی لک آندی پئی ہوسی۔ اے ہݨ ملک رضوان دی لک آ ڳئی۔ چینل کوں سبسکرائب نہیں کیتا یار، سبسکرائب کر گھدو، ویڈیو سکپ نہ کیتا کرو۔ میکوں اشد ضرورت ہے واچ ٹائم تے سبسکرائبر دی۔ نواں چینل ہے، ایندی جیڑھی امپریشن ہے کافی سلو ویندی پئی ہے۔ تساں دوستاں ہی او کرنی ہے، تیز کرواوݨی ہے۔ السلام علیکم، welcome back. Finally viewer, time تھیندا پئے پورے 5 دا، تے ہݨ عصر دی نماز the time تھیندا پئے، ڄلدے ہیں مسجد وچ، اذان ݙینے ہیں، ول انشاءاللہ نماز پڑھسوں۔ سامݨے او مسجد ہے، ساݙے نال جڑے رہوݨے، اڳوں the routine تہاݙے نال انشاءاللہ شیئر کریسوں۔ ویڈیو تھوڑا سکپ نہیں کرنا۔ اڄ میں جیڑھا چیلنج رکھے کہ کمنٹ کرنے تساں کیو این اے ویڈیو واسطے، میں تہاݙے کمنٹ انشاءاللہ ریڈ کریساں، ہک ویڈیو بݨیساں، اوندے وچ ول سوالاں تہاݙے دے جواب ݙیساں۔ او لازمی تساں سوال کرنے میرے نال۔ جیڑھے دوست چینل تے نویں آندے پئن، مارو چینل کوں سبسکرائب، نال بیل نوٹیفکیشن پریس تھیسی، اوکوں آل تے کلک کر ݙیوے۔ تے ڄلدے ہیں، ویڈیو سٹارٹ کرینے ہیں۔ ماشاءاللہ، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ مائک کوں کر گھندے ہیں سیٹ اپݨے لیول they مطابق۔ آ ونڄ اتے، آ ونڄ اتے، آ ونڄ اتے، آ ونڄ۔ بس ہݨ اتھائیں کس ݙینے ہیں۔ ہک سیچ ونڄ۔ اذان سٹارٹ کرݨ the time تھی ڳئے۔ سوئچ وغیرہ ݙیہدے ہیں لڳے پئے ہن یا کوئی نہ، سوئچ تاں اوکے تھئے پئے۔ واہندی پئی اے راوی اتے تریا مصلیٰ۔ اے کجھ ٻاہر دی لک وے۔ مسجد ٻاہر سبزہ ہی سبزہ ہے۔ او سامݨے چاچو عزیز دی کوٹھی ہے۔ ایݙوں ٻال شے گھدی ویندن، ویندے پئن گھر دو، چھوٹے چھوٹے ٻال۔ اساں مسجد وچ کھڑے ہیں تے اے دروازہ مسجد دا ترٹا کھڑے تے لاک ہے، بالکل اندروں لاک کر ݙتا ہے۔ او دروازہ وی ترٹ ڳیا ہے۔ ول استاد ساݙا جیڑھا اتھوں دا امام مسجد ہے، جیڑھا حافظ خلیل صاحب، انہاں نے اے دروازہ نواں لوایا۔ اے کھڑکی پہلے لکڑ دی، ہݨ لوہے دی لوائی نے۔ اے دروازہ ترٹ ڳئے، ہݨ اندروں لاک ہے پیا، بالکل بند تھیا کھڑے، اٹاں ݙتیاں پئن، صرف درمیان والا دروازہ اوپن ہے، جیندے وچوں بندہ ٻاہروں آندے ویندے۔ ایہو درمیان والا دروازہ ہے، اے جیڑھا میں اوپن کریندا پیاں۔ امید کرینداں ویڈیو تہاکوں پسند آندی پئی ہوسی۔ ویڈیو پسند آندی پئی ہے تاں چینل کوں لائک تے کمنٹ لازمی کرائے۔ نماز the time تھی ڳئے، میں ہݨ نماز پڑھداں، اذان ݙینداں، ویڈیو تہاݙے نال شیئر۔ فائنلی ویور، ہوں دکان والے کزن کولوں ٹائم پچھے بھئی اذان کتنے منٹاں تے ݙیوݨی؟ او اڳے اذان ݙتی رہندے تاں میں اڄ فرسٹ ٹائم آیا کھڑاں، اڳے گھٹ ودھ ݙینداں۔ تاں او آہدے 5:15 دی اذان ݙے ݙیویں۔ اتھاں دکان تے کھڑا ہئی، میں اتھوں اشارہ ݙے کے پچھے تاں اوں آکھے 5:15 تے اذان ݙے ݙیویں۔ 5:15 جو تھوڑی جہی دیر ہے، اوں ٹائم تک تہاݙے نال ولاگ شیئر کر گھنداں۔ ٻاہروں ہک نم لڳی کھڑی ہے، او سامݨے زوم کیتی کھڑاں۔ او پہلے اتھاں لڳی ہوئی ہئی، اتھوں پٹ کے اے فرش دے برانڈیاں دے وچ آ ویندی ہئی، تے اتھوں پٹ کے ٻاہر لا ݙتی سے۔ اے نم چھاں کیتی کھڑی، ہݨ او والی پھٹدی ودی، اوکوں پاݨی گھٹ ملدے ایں وجہ توں۔ اونجھاں ٹہنیاں اتنیاں کائن نکلیاں، اینجھاں نکلیاں کھڑین۔ تے ویڈیو ساݙے نال جڑے رہوݨے، ویڈیو کوں تھوڑا وی سکپ نہیں کرݨا، انشاءاللہ مزہ آسی تہاکوں۔ اے ویور ݙیہدے پئے وے، لیکے ماری کھڑاں، اتھاں تلی سیٹ کیتی ہوئی ہاسے۔ اے سارے ہک لیکا اے پئے، ٻیا ایں توں اڳاں پئے، سارے لیکے بالکل مار گھدن۔ ہݨ ڄلدے ہیں کݙاہوں جندرا ڳولینے ہیں تے ول اتھاں بنے مریسوں۔ ہک ٻیلی کوں ونگار کیتی کھڑاں، او اللہ کریسی آسی۔ تے ول تہاݙے نال ماحول شیئر کرینے ہیں۔ میں اتھاں جتی لائی، ہݨ ویندا پیاں جتی پاوݨ۔ جتی پا کے آنا، ودا ساکدا ہیں، لیکے مارے میں سارے، اتھوں لیڑ ہے، بھڄݨا پئے دا، ایں وجہ توں ساہ چڑھ ڳئے۔ اوویں تہاݙا بھرا خیر نال موٹا ہے، ایں وجہ توں ول ساہ چڑھ ویندے۔ جتی لتھی پئی ہے اتھاں، یاد کائنی، پتہ نہیں کتھاں لائی ہامی۔ ہاں، نظردی پئی ہے اُپر ہی۔ پچھلی ویڈیو تساں ݙٹھی ہوسی، اتھاں موٹر چلائی کھڑا ہامی، پاݨی لئی کھڑا ہامی۔ تے اے بجلی دی تار ویندی پئی ہے، سامݨے اتھاں موٹر لڳی ہوئی ہے، او چلیندے ہیں، ٹیوب ویل ہے۔ لیکے سارے مار گھدن، اے ݙیکھو اتھوں ماریا پئے، ایݙوں ماریا پئے، سارے لیکے مار گھدن۔ تاں ہݨ بنے کڈھݨے ہن صرف۔ امید کرینداں تہاکوں اڄ والی ویڈیو پسند آئی ہوسی، اگر پسند آئی ہے تاں ایݙے ݙیکھو پنگروں پاݨی تھیا ودا، پسینہ بڑا آ ڳئے۔ ویڈیو پسند آئی ہو تاں چینل کوں لائک سبسکرائب لازمی مار ݙیسو۔ ڄلدے ہیں ہݨ جندرا ڳول۔ فائنلی ویور، جندرا ڳول گھدے سے تے بندہ ہی ڳول گھدے سے۔ ماشاءاللہ شانو ملک آفیشل ٻہوں وݙے فیمس ٹک ٹاکر ہن۔ یار ساݙے سبسکرائبراں کوئی پیغام تاں ݙے۔ کیا پیغام ݙیواں؟ پاڳل تھی ویسن جیویں توں اڳے تھی ڳئے۔ کیویں تھی ویسن؟ ویڈیو نہ ݙکھا، پاڳل تھی ویسن جیویں اڳے تھی ڳئے۔ میݙا پچھلا چینل بین تھی ڳیا تے چٻلاں مریندا کھڑے اوندے بارے۔ تاں ہݨ بنے مرینے ہیں، بنے مار کے انشاءاللہ ویڈیو دا اختتام طے کرنے۔ انہاں کوں آکھ لائک شائک سبسکرائب وغیرہ کر ݙیو۔ کجھ نہیں کرݨا، پاڳل تھی ویسو، اڳے پاڳل تھی ڳیا ہے، چینل بݨایا ہے، ولا چھوڑ ڳیا ہے، ول ہݨ ایندا روح ہے۔ باقی میں کوئی پیغام نہیں ݙیوݨا چاہندا۔ چلو ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دا اتھاں ہی اختتام کرینے ہیں۔ ٹائم کافی سارا تھیا ودے، ݙینہہ لہݨ والا ہے، او ݙیکھو بالکل سورج غروب تھیوݨ والا ہے، تاں اساں ہݨ بنے مرینے ہیں۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔